بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ اڄ تہاکوں ݙو ترائے وکھریاں ڳالھیں کریساں جنہاں تہاݙے سامݨے وی روزمرہ آندیاں ہوسن، انہاں تے توجہ دی ضرورت ہے۔ تھوڑا جیہاں توجہ ݙیسو، ویڈیو پوری ݙیکھسو۔ بھراوو، مسلمان ہووݨ دی حیثیت نال تساں نماز جنازے اچ شریک تھیندے ہوسو، نماز پڑھدے ہوسو مساجد اچ ونڄ کریں۔ اتھاں جیڑھے ویلے ویندو، امام صاحب تہاکوں ریکویسٹ کریندے کہ اپݨے فون نمبر سائلنٹ کر گھنو، فون سائلنٹ کر گھنو، تاکہ دوران نماز ݙوجھے نمازیاں کوں کوفت نہ تھیوے۔ لیکن ݙٹھا ہے کہ جوں ہی مولوی صاحب تکبیر تحریمہ اللہ اکبر کر کے کھڑے تھیندن، نماز شروع کریندن، دوستاں دے فون وڄݨ شروع تھی ویندن۔ اور پرلے وی اے جیڑھے بے صبرے لوک ہوندن، ہک گھنٹی مکدی ہے، نہیں تاں ولا شروع تھی ویندی ہے، ولا مکدی ہے، ولا شروع تھی ویندی ہے۔ ایون کہ نماز ختم تھیندی ہے، نمازی فون کوں بند کریندے یا سائلنٹ کریندے تاں جان چھٹدی ہے۔ تھوڑا جیہاں ݙیکھ گھدا کہ ہک بندہ اٹینڈ نہیں پیا کریندا، ممکن ہے او نماز اچ ہووے، نماز جنازے اچ ہووے یا واش روم اچ ہووے یا کہیں وی ایسی حالت اچ ہووے کہ تہاݙا فون نہیں سݨ سڳدا۔ کم از کم اونکوں 5، 7 منٹ دا وقفہ ݙیو، کال کرے تاں ٹھیک ہے، نہ تاں 5 یا 7 منٹ دے بعد تساں ولا کر سڳدو۔ تے جنازے دے وچ اساں 50 آدمی اپݨی صف سدھی نہیں سے کر سڳدے۔ تساں جو صف دے وچ کھڑو تھئے، حالانکہ اسلام دے وچ اے آکھیا ڳئے کہ اگر صف سدھی کر گھنسو ثواب زیادہ تھیسی۔ چاہیدا اے ہے کہ جیویں صف وچ میں کھڑاں، میں اپݨے ایݙے اوݙے نگاہ مار گھناں کہ میں ٹھیک کھڑاں یا دوستیں باقیاں کنوں اڳوں تے کھڑاں یا پچھوں تے تھیا کھڑاں، میݙی وجہ او قطار ݙنگی تے نہیں پئی تھیندی۔ میں اے وی نوٹ کیتے، بعض دوستیں کوں ݙسیسو کہ لالا توں تھوڑا پچھوں تھی کھڑ یا توں جوان اڳوں تے تھی کھڑ، او محسوس کیتی کھڑے ہوندن۔ ایویں غصے نال ݙیہدن کہ جیویں انہیں کوں، اللہ معافی ݙیوے، کوئی غلط ڳالھ چا کیتی ہووے۔ حالانکہ انہائیں دی وجہ او صف سدھی کرݨ والا ثواب جیڑھا ہے او ڈسٹرب تھیندا پیا ہوندے۔ کل ہک قرآن خوانی اچ ٻیٹھے ہاسے، اوندے وچ میݙی پچھوں والی صف وچ ہک بزرگ ٻیٹھا ہا جیندی عمر کم از کم 75، 70 سال ہوسی۔ ختم شریف جیڑھے ویلے حفاظ کرام پڑھدے ٻیٹھے ہن، ہوں ویلے اوندا فون آ ڳئے، گھنٹی وڄی ہے، اوں فون اٹینڈ کر گھدے، یعنی دوران تلاوت۔ جبکہ اللہ تعالیٰ فرمیندے کہ جیلے اور جب قرآن پڑھا جائے تو توجہ سے سنا کرو تاکہ تم پہ رحم کیا جائے۔ اچھا، کوئی ایجڑی ایمرجنسی کال ہے، ایجڑی اہم کال ہے کہ تساں تلاوت کوں پس پشت سٹ ݙتے، اوندی حرمت کوں پس پشت سٹ ݙتے وے۔ دوران تلاوت، جیڑھے ویلے تلاوت تھیندی پئی، عمومی اے ہے کہ اوں محفل دے وچ سناٹا ہوندے، خاموشی ہوندی ہے، کیونکہ ہر کوئی ادب تے احترام دے نال، خاموشی دے نال تلاوت سݨدا ٻیٹھا ہوندے۔ تھوڑی جہیں تہاݙی آواز ہی تقریباً ساری محفل سݨدی ٻیٹھی ہوندی ہے۔ او انہیں چیزیں کنے بے خبر اپݨا گپ شپ لائی ٻیٹھے رہ ڳئے۔ اوں اپݨا الائے، گفتگو کیتی ہے۔ او جیڑھے ویلے رڄے پچھے بند کیتے سی۔ 75 سال دی عمر دے وچ ہی اگر اے چیز اوندے ذہن وچ نہیں آ سڳی تاں پچھے ساݙا قصور کائنی۔ باقی جیڑھا ہے اساں بڑے معزز تے فخریلے انداز دے وچ جیڑھی چادر، جیڑھی دری یا جیڑھی، مطلب کھیس دے اتے ٻیٹھے ہوندوں، ساکوں ٻلھیندے میزبان عزت ݙیوݨ واسطے، اساں اتھائیں ٻاہندوں اور ہر محفل، قرآن خوانی، قل خوانی ہووے، محفل میلاد ہووے یا ٻی اللہ دے ناں دی کوئی خیرات ہووے، عموماً آخر دے وچ کھانا تقسیم کیتا ویندا ہے۔ اساں جیڑھے ویلے کھانا کھا ٻاہندوں، جیڑھی چیز دے اتے ٻہہ کرہیں اساں سکھ، سکون اور عزت محسوس پئے کریندے ہاسے، ہوندے نال ہتھ چاؤ گھنوں، اپݨا اونکوں گندا کر کرہیں ہک پاسے ول ویندوں، سیٹسفائیڈ ہوندوں اساں 100 فیصد کہ اساں کوئی غلط کم کیتا ہی کائنی۔ اچھا، ویسوں اتھاں جتی لاتی ہے، اونکوں پاؤسوں پیریں دے، ولا ہوں چادر، کھیس یا دری دے اتے چڑھ کھڑسوں، اونکوں گندا کریسوں۔ ٻئے دفعہ اوندے اتے جیڑھے آدمی ٻہݨن تے انہاں دی ساکوں پرواہ کائنی، تھی ڳئی، تھی ڳئی، پرلے دی ہے، ساکوں کیا۔ اے چیزاں جیڑھیاں ہن نا، ولا کجھ لوگ کچاری دے وچ انہیں کوں اڳوں ٻہݨ دی ٹھرک ہوندی ہے۔ مطلب ہے اتھاں ونڄ کھڑسن جیڑھے ویلے جگہ ہے، جگہ کائنی، انہیں اتھاں سٹوا ݙیوݨا ہے۔ کہیں بندے دے اڳوں پئے ٻہندو، قطار کنوں ہٹ کے پئے ٻہندو، اے اوندا مسئلہ ہے، تہاݙا نہیں۔ تہاکوں بس ٻہݨ دی جاہ چاہیدی ہے، پچھے پرلے ایݙے اوݙے آپیں تھیسن ودے، اوکھے تھیون بھاویں سوکھے تھیون، کہیں بزرگ کوں کنڈ تھئی پئی ہے، کوئی مسئلہ کائنی، انہیں ٻہہ ونڄݨا ہے۔ بھراؤ، اے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں ہن جنہیں اتے اگر اساں توجہ ݙیوں تے اے معاشرے دا حسن ہے۔ ٹھیک ہے نا سئیں، اے معاشرے دا حسن ہے بیسیکلی۔ تے پلیز، میں اے آکھساں سب کنے اہم، ہک نماز دے دوران تہاݙا فون اگر نمازیاں کوں ڈسٹرب کریندے تاں اوں گناہ کوں ذہن وچ رکھو۔ اگر دوران تلاوت تہاکوں قرآن کریم وچ حکم ݙتا ڳئے، جیلے قرآن پڑھیا ونڄے، اونکوں توجہ نال سݨیا کرو۔ اگر تساں اونکوں توجہ نیوے کریندے یا ٻنہیں کوں وی توجہ نال نیوے سݨݨ ݙیندے، تاں او اپݨے اتوں جیڑھی رحمت تساں ہٹا گھندو اللہ تعالیٰ دی، اونکوں ذہن وچ رکھیا کرو۔ میݙے ڳالھیں کوں کوئی مائنڈ نہ کرے۔ اللہ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اگر میݙا چینل یا ویڈیو پسند آندیاں ہوون، ایندے اتے جیڑھیاں ویڈیوز ہوندیاں انہیں کوں لائک کریندے ہو، پسند کریندے ہو، تاں میݙے چینل کوں پلیز سبسکرائب کریسو چا، میکوں تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ تے لائک we کریسو، کمنٹ تے ݙسیسو کہ میݙی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے۔ نال ہک گھنٹی دا بٹن ہوندے، اونکوں اگر پریس کر چھوڑیسو تاں میں جیڑھے ویلے کوئی ویڈیو لیساں، فون دے اتے گھنٹی وڄسی، تہاکوں پتہ لڳ ویسی کہ وکھری ڳالھ دے اتے کوئی نویں ویڈیو آ چکی ہے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔